كاب قرب أوان نبزي أب تجري بركز بلو تاريخي منفساون كينتاون تحزتو زلون متحفتي كحتمو نعزب علينا هاجر إكزابير قدست تجري بزبل رأسي بليك أب أباس هاجر سبكة حمورة أبونا ناتنايل زت صحافة منفساويت متحفون أب كتما مغلة بعلي تمرغ على أب تمدرخ مرق استرخبو ليك أب أباس زوا مغلة أبونا إساياس دما كم زي زعمسلو أب النتاويان سرحتي تتنخيرهم كأطول خمس قبع تلابيهم دسيل يعني يجبونه تنوبنا عبي مرادي زي أو زي كلاتنا ترخينا هم زي عينات قدوس سراح كله خري وكله سمع يزقبا زي عدنا سلام نهدنا فقرن حدنا تني عدلنا أي سلام قويتا يسكسن عالم كله سلام يا بنا يا غير متحف وشتاو تحزتو كيراخا زخون يكون رئيتون نقفيتان مغرب أقباب يكونن زبلو تحفتا متحف أبونا ناتنايل أبا مرقان سندان تا متحف نستقبر اللهم حاجز زلوم نقدان مسكانان أقريبهم تارئسي هاجر زيابير تبل رئيسي بعلا ناتي يكونتن كبري يقبقهم بصوبنا ناي أونا يسايا صبونا عيا أو زنايت متحف رئيسي بزو حسابات انت اللعالون انت صحافون نرئن ننببن نسمعنا لنا بزسم زي زحقوسو أزيم زحقوسو سبات نرى لنا بزي دما زحزنون يستوعد الله كام محزانن كام مكر خارن حليفمون زصارفو بزو حسم زهبون ننبب لنا مصحف متچاو متنتان الرمات مهاوغن نخلو طقام مسلا زخونه زي كونه لزخل مستنبب اي هاجر እግዚአብሔር ቅድስት ትግራይ ትብልስ تمقراص قدي لمد غيرو تغيرو سعد ناس حزينن قريصمون እግዚአብሔርን ቅድስትን ትብል ቃላት ቆሪጾም በመውጻ ሀገረ ትግራይ ወውነት ዝገርም እዩ እዚያቶም በደንብ ዝተረዱ ኾነ ኢሎም ስራሕ ሰርዕዮም ግን እግዚአብሔር ይሃቦም እግዚአብሔር ይخبرهم እዚ ከምዚሉ ማዕሪጉን ወቂቡን ንኽካየድ መጀመሪያ ናይ 4 ጊዜ አባይ የዝሎም ብፁዕ አቡነ ኢሳያስ ቀጽሉ አብ ተሕቲኦም ዘለው ካብ ስራሕ መካየድ ጀሚሩ ዘመልከቶም ናይ ተሃገረ ስብከት አመራርሓን አባላትን በሙሉ መቀለ ከም መቀለ በሙሉ እነዛ ጉዳይ እዚ አዘጋጀው አባላት ኮሚቴ በፍላይ ደግሞ ዳግማዊት አክሱም የደሰማኒ ቅዱስ ማርያም ዓዲ ሐውሲ ዕለልልኩም መስግኑልይ አነ አህነኒ تحستوت متحف زملكت سفيح تنتانه زهابو ممر منفساو كوليج كاساتي برهان فريمناطوس مغابي سرعات قبرها وريا قداي بقدوم اتا متحف سفيح داساسن موكست متحفتن زكاتتت مخانا اغنزيبوم بصونتهم لعلي 104 قدلات قدوسان نزم متحف زي زملكتو قدلات كم زنببو افت متحف تخاتيتو يركب كمون لعلي 44 استفلاليو تحستو زلوا مصيحتاتن بررت صحفاتن بمنباب ناب لعلي 66 قدامات ازيو ادكام زبحال غعزو بمكياد ابزوم قدامات زياتهم زلو ليقاونتن عبيت عدن بمطياقن صوصي زغنا حبريتا بمئكابن بلعلي 63 موكسي مصحفتي زترغاغصه بعال 361 ገጽ حزه مصحف تግራይ ሀገረ እግዚአብሔር ቅድስቲ ንመኾና 4 ቀወምት ዝኾኑ ዓምድታት ማለትውን ንጹህ ታሪክ ብቁኑዕ ሃይማኖት ብቁኑዓን ቅዱሳን በቅዱሳን መካናትን ዝተረጋገጸ ምዃኑ ነ4 ዓመት ዝጸነስዎ መጽሐፍ ለማዓንቲ ወሊደሙልና አለው ኣብ ትግራይ ዘለው ጸጋታት ከይፈለጥናዮም ንነብር ከም ዘለና ዝገለጹ መጋቢ ሰርዓት ገብረ ሐዋርያ ግደይ ቀንድ ትሕስቶት መጽሐፍ ድማ ነዚ ዘረጋግጽ ምዃኑ አረድዮም ሓደ ታሪክ መመዘኒኡ አበይ ተፈጺሙ መን ፈጺምዎ እንታዩ ዝብል በትበዓል ዋና እንት ጽሐፍን እንት ግለጹን እንተለዩ አውዚ ብጾቦና ዘቅረብዎ መረዳታታት በሙሉም ነዚ ዝገልጹ ኮይኑ ይረኺበዮም ማለት እዩ ትግራይ ቅድስትን ሀገረ እግዚአብሔርን ወይም ደግሞ ሀገረ እግዚአብሔርን ቅድስትን ዝተባለትሉ ዋና ምክንያት ህያው ታሪክ ስለዘለዋ ኢሎም ትግራይ እንተይ ፈለጥናያ ኢና ኣብ ትግራይ ነበር ዘለና ዝብል መሰረታዊ ሐሳብ ወሲደለለኹት መጽሐፍ ማለት እዩ